حالت آ يار، ڪنهن جي مائي رسي وئي آ، ڪو چئي ٿو جريب ٻني جو ڏي. ڀنگ پوکون. ڀنگ پوکيون هي يار. ڪهڙا مسئلا آهن؟ ڀوتار ڀوتار مايو ڪڪڙ هرايو آ واھ. ڪڪڙ ميل هرايو آ. اڙي هن ۾ پوء اسان ڇا ڪيون هرايو آ ته ٽنڊو ڪڪڙ هجي نه نسلي ڪڪڙ ڌار نه يار چڱو ڪري ڇڏيو ٿي صفا. اٿي شڪل گم ڪر گم ڪر شڪل. جي دوستو هي سجاد مکڻي صاحب وارن جي چينل جي شوٽنگ هلي رهي آهي. مان جي ڪتي وارو ڀلو سوچيان ها ته ڪتو مان جي کوهه ۾ ڪري پيا. ڪتو مان سائين شڪارپور کان آندو هوم، ڪتو نسل وارو هيو، مهرباني ڪري ڪتو ڪڍي ڏيو. اڙي پوء ٽوٻايا گهرائي پوء ڪارو ماڻهو گهرائي اڇا ته ڪڏهن پر ان ۾ تنگاري ۾ ئي نه ترڪيو آ. هل صحيح آ. پوء آخر ۾ اهو ئي آ تون چئجانء چڱو مڙس آ. اڙي ڀڄو مان توبهه ڪئي چڱو مڙس ڪو هي پڳ مان لاٺي مان جي توبهه منهنجي وڏن جي توبهه. اڳتي راهي ڪرڻ جو آ ته توڪ ڳوٺ ترقي ڪري ها. اهي چئي وينجائين. اهي وري چئي وينجائين ڪنهن کي ويم ڪرائڻو آ، ڪنهن جو ڪتو کوهه ۾ ڪري پيو آ، ڪنهن جو ڪڪڙ آ، اهڙو مسئلا کڻي اچو ڪي ڀيڻا ڪو گهٽي جو مسئلو آ، ڪو روڊ جو مسئلو آ، اهي ڪهڙا مسئلا کڻي هلا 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 ڪيو بسم الله. ڪيو آ. يار ڪمدار مان ته چريو ٿي ويم يار هي ڪو سائين زمين جو جريب ڏي ڀڳ پوکڻي ڪو چي ٻڪري يم نه ٿي ڪري هاڻي يم مان ڇا ڪرايان ٻڪري کي حالت ڪري ڇڏي آ مان اسان کي ڪو ڪنهن سان لينڊ ٺاهيندا آهن نه مٿي ڪنهن وڏن ماڻهن سان لينڊ ٺاهيو ڪم وٺو چريو ڪري ڇڏيو. ڀوتار سائين اسلام عليڪم. وعليڪم سلام. سائين مان هڪڙو عرض کڻي آيو آهيان. آپ ڀونڪدا. سائين مان ڪتو وٺي آيو هيم شڪاري ڪتو هيو مان شڪارپور کان ڪتو وٺي آيو هيم. ها. هاڻي اهو ڪتو جيڪو آهي مان جو کوهه ۾ ڪري پيو آهي مهرباني ڪري اها ڪڍي ڏيو. اڙي پوء ڪتو کوهه ۾ ڪريو آهي ته ڪو تارو ماڻهو گهرائي ڪو توبه گهرائي مان ته ڪڏهن تغاري ۾ ئي تري نه ڪيو هاڻي تون به هلي ٿو ڪتو ڪڍي ڏيان. يار ڪهڙا ماڻهو مان نه مان کي ٻڌاء ته ڪهڙا مان کي چريو ڪيو اٿو. باقي توکي پٽڪو ڇا جي لاء ڀلا چڱو مڙس ڇا جي لاء ٿيو. اڙي ڪو پوء اڳتي اسان کي M N A M P A سان ڪو راهي ته ڪرڻ ڏيو نه. تهان جا مسئلا ڪتو ناهي فلحال ويهه ڪري پيو آهي ڇا آهي يار چريو ڪيو. ڇا مسئلو؟ يار تون منشين کي سمجهائي ڪهڙو ڀوتار ڪرايو. اڙي ڀوتار ٻيو ڇا ڪري ڀلا پاڻ ڪتو ڪڍي ڏئي ڇا ڪو روڊ جو مسئلو ڪو اسپتال جو مسئلو هي توهان جا ڪتا ئي ڀوتار ڪڍي ورتو ڏيانء نه. لت. اهو ته اسان کي ڪاٿي وڏن ماڻهن سان ڪو اسان کي راء ئي ته ڪانه ڏيو راء. ڪنهن سان مليو ئي نه مليو ئي نه. توهان ڳالهائيندا بيٺا مان هن کي موڪليندو. اڙي ڪمدار. جي ڀوتار. ڳوٺ وارن نه چريو ڪري ڇڏيو ڙي. اهي ڪم ٿيندا ئي سائين اهو اڳ ۾ سوچيو ئي ڪونه ته هرگو پڳ رکي اهي ڪم ٿي. ڪنهن جي ڪڪڙ سائين ۾. السلام عليڪم ڀوتار. وعليڪم سلام. اهو يار منهنجو مسئلو ٿو حل ڪر. بابا ڪوئي مسئلو اسان کان حل نه ٿيندو نه ٿيندو وڃو بابا ڇا ٿيندو. ڳالهه ته ٻڌ. ڪهڙي مان نه ٻڌندم نه ڳالهه جڏهن چوان ٿو. اري من مسئلو تون هڪ چڪر مسئلو ته ٻڌ. اري ڪوئي نه ٻڌندم مان مسئلو مان نه ٻڌندم نه ٻڌندم مسئلو. يار هي تو تي پڳ رکيوسي توکي ڀوتار چيوسي تون اسان جون ڳالهيون ئي نٿو ٻڌين. پوء اها پڳ رکي مان وڏي غلطي ڪئي آهي اوهي مان پڳ لاٿي ته. هي مان به لاٿي. لاٿي منهنجي وڏن جي زاري مان وڏيرو نه مان راڄارو آهيان نه مان راڄارو منهنجي جان ڇڏي. اٿي اٿي بس اٿي. من مسئلو ته حل ڪر. اري بابا. جڏهن پڳ ئي لٿي ته مسئلا ڪهڙا حل ڪيون وري. ڪپتان. جي ڀوتار. يار مون پي جيڪا قسطن تي وٺي آئي آهين ڪيا ڪڏهن ڪڏهن. اهي هل ان کي موٽائي ڏيو 2000 ٽوڙي ڏيو اهي ڀري ڏينداسين باقي ايڏا پئسا ڪير ڀري. هل هل اهي 2000 ٽوڙايونس باقي توبه ڪئي ري وا. ها بابا باقي اسان جي ڳوٺ ترقي ڪئي جڳ ڏٺو. ڏٺو سلام آ ڀوتارن کي ڪيئن نڀائيندا. ها اسان کي ڪنهن سان.